ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ተኸታታሊ ንባብ መጽሓፍ አክሲማሮስ ካብ ዝሓለፈ 41 ዘለተ ዓርቢ መቐፀልታ መበል 42 ተኸታታሊ ንባብ መጽሓፍ አክሲማሮስ ካብ ዝሓለፈ መቐፀልታ መበል 42 ዘለተ ዓርቢ ሊቀነ መላእክቲ ቅዱስ ገብርኤል ንአዳም እግዚአብሔር ከምዚ ኢልካ ክሳዕ ዕለተ ሞትካ ካብዚ በዓቲ እዚ እንበር ንህዋን ከዓ ብግብሪ ፍለጣ ተዋዝሑኒ ምድሪ ድማ ምልዋ በለ ዘፍጥረት 1:28 እስከ 29 ድሕሪ እዚ መልአከ ቅዱስ ገብርኤል ንአዳም ሓላዊኡ ስለ ዝኾነ አተንሲኡ ዳህሲሱ ፈዊሱ ንኣኻስ ኩሉ ግዜ እንታይ እዩ ዘዘንግዐካ ምግብኻ ኣምፂአልካ ኣለኹ ሕጂ እውን ክሳዕ ግዜ ሞትካ ኣብዚ በዓቲ እዚ ተቐመጥ ካብኡ ኣይትውፃእ ኣዳም ከዓ ኦ ጎይታይ ፈጣሪየሲ ንኣይ ኣብ ሓደ መዓልትን ፈረቓን ክመጽእ የኢልኒ ነይሩ ዋላ እኳ ኣብዚ ኮይነ እንተተዛረበኒ ንሱ እቲ ናይ ቀደም ዲያብሎስ ከይኸውን ይኽእል ኢሉ ሓተቶ መልአከ ቅዱስ ገብርኤል መሊሱ ንሱሲ እቲ ፈታዊኻ እግዚአብሔር እዩ እምበር ጸላኢኻ ዲያብሎስ ኣይኮነን ኢሉ ገለጸሉ እዚ 5 መዓልትን ፈረቓን ዘሎ 5500 ዘበን እዩ እዚ ክትፈልጦ ድማ ካብ ጓልጓልካ ክውለድ እየ መጽሓፈ ቀሌምንጦስ ኢልካ እዩ እስከ ሎሚ ጓልካዶ ወሊድካ ካበየነይቲ ይውለድ ይመስለካ እንተኾነ እግዚአብሔር ቁርጡን ምሕረቱን ብዘይ ግዜ ስለ ዘይኸውን ኣጅብኻ በሎ ምሕረት እግዚአብሔር ኣብ ግዙ እዩ ጎይታ ምሕረትካ ብዙሕ ከሎ መሓረኒ መዝሙረ ዳዊት 68:13 እስከ 14 ኣዳም ናብ በዓቱ ኣትዩ በቲ ዕዋፍን እንስሳታትን ዘምፅሉ ፍረን ዕምበባታትን ገነት ገይሩ መርዓ ገበረ ንህዋን ከዓ ገዚሙ ሕፃኣ ወርቂ ክርቤ ዕጣን ሃባ መግለጺ ኣዳም ካብ መልአከ ቅዱስ ገብርኤል ተፋንዩ ናብ በዓቱ ኣተወ ሊቀነ መላእክቲ ቅዱስ ገብርኤል ወርቂ ክርቤ ሲሂን ዕጣን ሂብዎ ስለ ዝነበረ ነዚ ንህዋን ገዚማ ሃባ ድሕሪ እዚ ኣዳም ንህዋን ብስጋ ተራኸባ እሞ ጠነሰት ንቃየል ሉዳን ድማ ወለደቶም ዘፍጥረት 4:1-3 ካልኣይ ከዓ ኣዳም ንህዋን ብስጋ ተራኸባ እሞ ጠነሰት ንኣቤልን ኣቅሌምያን ድማ ወለደቶም ኣዳም ተወሊዶም ምስ ገበዙ ኣካለ መጠን እውን ምስ በጽሑ ተውልዲ ዘራቀቀ መሲልዎ እታ ምስ ኣቤል ዝተወለደት ኣቅላማ ንቃየል እታ ምስ ቃየል ዝተወለደት ሉድ ከዓ ንኣቤል የእቱ ኢሉ ብስርዓተ ሕጉ ኣዘዘ እቲ ምኽንያት ጽልኢ ቃየል ምስ ኣቤል ከዓ እዚ እዩ ምኽንያት ኣዳም ንደቁ ኣብ ንሉድ ቃየል ድማ ንኣቅሌማ የወሰባ ስለ ዘሎ እዩ እሽዑ ቃየል እግዚአብሔር ነዚ ኣይገብርን እዩ እታ ጽብቕተይ ንኻሊእ ክህብ ኣነ ከዓ እታ ናይ ካሊእ ክፍሊት ክወስድ በለ መግለጺ ድሕሪ እዚ ኣብ መንጎ ኣቤልን ቃየልን ጽልኢ ቂም ተለዓለ እቲ ጽልኢ እንታይ እዩ ነይሩ እንተተባሂሉ እታ ምስ ኣቤል ዝተወለደት ኣቅሌማ መልክዓ ክፍእቲ ነበረት እታ ምስ ቃየል ዝተወለደት ሉድ ግን መልክዓ ጽብቕቲ ቆንጆ ነበረት ንህዋን ኣድኡ ትመስል ነበረት ኣዳም ተውልዲ ዘራቐቐ መሲልዎ ከምዚ ኢሉ እንተኣዘዘ ቃየል ድማ ነዚ ከምዚ ዝበለ ነገርሲ ኣይሽማንዶ ንስኻ እግዚአብሔር እኳ ኣይገብሮን እዩ እታ ናተይ ጽብቕቲ ንሰብ ሂበ ናይ ካሊእ ክፍእቲ መልክዕዶ ንኣይ ክወስድ እየ ኢሉ ጽልኢ ቂም በቐል ኣልዓለ ኣዳም ንደቁ ኣብ ጎ ከይድኹም መስዋዕቲ ሰውኡ እሞ እቲ እግዚአብሔር ዝቕበለሉ ንሉድ ይመርዕዋ በሎም እግዚአብሔር ናብ መስዋዕቲ ኣቤል ጠመተ መስዋዕቲ ድማ ተቐበለሉ ዘፍጥረት 4:4-5 መቐፀልታ መበል 43 ዘዕለተ ዓርቢ ኣቤል ድማ ነገር መስዋዕቱ ባህ እናበሎ ንሉድ ንምርኣይ ክቅድሞም እናጎየየ ከደ እሽዑ ሰይጣን ንቃየል ኣብ መንገዲ ረኸቦ ኦ ሃያል
بزيكا فسها وهي زي كباكا ولا حنت ساعات تخون ولا زفترة 4.5 اسكا 6 مجلسي قال دما أنا دي وهو خدعة ملكو جهي أبوي بديلني حاوي كعني حايلني إجزاهير كع تو كوسم إثاناي صبتي ويم إثاناي صبتي نسويو نايسو كفيتي نأيو بزي جهي ألخو بولو دياولس نقايل إزي كمزي زبالة نجر من يجورو إثي أو جنة زوز قلو علت لبو زت أفو كاب تروحو بعتي كم جحا الناس كحكحة عسر تززارو أبو خاديو ويسكالي قالو ولو قال دما أوه نسيو كالي أبو يبلينيه ولو دياولس كعان قايل مخري بالسماع فقادي فزم إيدي بإركا سفيعها وقعها بالحلي إنبر بو بزي زفوتو موت ودو قايل نبعات كيرا انتزي زريلكا عركي أي تبلني أي أنا إيه ولو ناو سماي انت ديوكا نام مدروين انت وردكا كابزي زحش مغري أي تركبني إخا نخلتي عندما كتخوين إخا ولو مجلسي نقايل مخري فقادو كفزم يدو بإيدو تقويو محاللو كم حللون كلا دما نأخا أزي إمني أزي حسكا كيد ناب حاوكا بصح دانينو مايكساتين كلو كتزارو إخا الشعو بزي إمني أزي قندو أزنو هارينكا درويو انتي موتلكا دما نخلتيان ويم انتو موتلكا دما نخلتيان تمرعون كم زي زبالة مخري ناب السماي اتوزي ناب مدري انتورد اي كتركيني إخا ولو قايل نزي نسمع كاو إلى سيطان إمني أهل عيلو قوية نقابل تنبركخو ماكساتين كلو رخوا إشعو أما خلق سادو سور أزنون زبط أحو موت صادق قابل كعا بإيد قايل حاو موتا زفترة 4 منتاس كافشي عندا إشعو قايل نهيوان عادو كدا عادو دما قابل حاو كدا آبي ألو ناويك خيدو ولدو نسخ عن أدو آندو حاو أبيل إيه ويم حلو أبيل دخ إيه بلا هيوان دما كيدا نادم سؤايا نجرتو مالت قايل موسيسي أبيل توريفو إلى نجرتو أدم نقايل قايل ودي انكو حدا حنس أغا أبيل حاو كاد آنا بيكيدو ولو قايل نادم نتا زحاز خلو لود فريتان انبباتاتن كركب نابركا خيدو يمسلني ولو أدم دما كأنساتاتن أراويتن يفرح نيرو يومو أتا كفتي أبي قدفكايو ويم أتا خفو أبي قدفكايو مزيخات خوون إلو جرحلو زفترة 4 تاسكا عسلتان قايل نادم أو أوكي أبوي مدالوي أنا نأبيل ولا أروي انت تتخونو أمرا انت تو حالو إيديا إلو أوصيو أوريدو رؤيو لعل تحت أبولو تزارو زفترة 4 تاسكا عسردان أدم كابتا زخدا زينبري من قدي بدحريا ماي نبرت أمو زيرو انت ريادما تزوحها رأيا أدم أبيل ودو كم زمتا بريدو أو إلو بقالو أويا إشرو أدم مس سويتو هيوان كده نقابل كعا بجزء تدفيو بقدفو رخو كسادو حائفهم أدم نقابل أتا ودي من قتيل كابولو إتا بدني أبيل دما قايل حاوي قتيلني إلى تزاربت زفترة 4 تحدا نجلسي بدني أبيل كم زت أرحت زتزاربت حوريا قدوس باولوس كم زيلو صحيفو ألو متحف إبراويان 11 متحف كفالي معرف 5 متحف هينوك 10 شوعة بزعاو صادق كم زخونة مسكر كونو بمقبال مسواتو مسكرو كزاوهيريو بزعاو دما مويتون كلو تزاربا مسواتو كسا لومي يزارب متحف إبراويان 11 أدم كعا إنساناتن أراويتن زت تصلوه مسيلوه يراجم نبر أمه
مرقمو أقارزن مقصلتا مبل 44 يقصل آمين سبحان እግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀለ ክብር አሜን إخيتم كحتي نايزل عالم بيتي توهدو إخيتم كحتي نايزل